وأصحاب الليل أو كما قال عليه السلام. جميع العلم في القرآن لكن تقاصر عنه أفهام الرجال. يا رب صل وسلم دائما أبدا. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. چیزاری دل بد قرآن هاغ کسان سشوا بخود رسول چیو مینا هاغ نیکان سشوا چی ہمیشہ بید اللہ رسول حکمنا من اللہ چیو گیت گی جنگی دل اصحابہ سشوا چیو میائی بن خلفائے پچا ظلم نہ کوئے آئے غبیلائے الغند پخدے رسول قربان سشوا چی ابو جہل ایکڑو اورد جہنم تا گزارا خاوند آغا دکم عمر ما شمال سشوا ایچی ابو جہلی کڑو اورد جہنم تا گزارا خاوند آغا دکم عمر ما شمال سشوا چد چڑی لاندی پلار توی پروا مکوا د اسماعیل فشان منن کی د فرمان سشوا چد چڑی لاندی پلار توی پروا مکوا د اسماعیل پشان منن کی د فرمان سشوا. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود شریف پہ من ہوئے دولت اخلاص درود شریف ہوئے. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد
وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وعترته بعدد كل معلوم لك لك درود شریف ہوئے تاس گڑا دخلاص درود شریف ہوئے طالبانو شنڈو خود درود شریف ہوئے شابك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما إنك حميد مجيد اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وكل معلوم لك اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه بیر محترم و مکرم عزت مآب شیری طریقت و رہبر شریعت شیخ القرآن والحدیث حضرت العلامہ مولانا صدر الدین سے دامت برکاتہم و فیوزاتہم علینا پیش امام و خطیب جامع مسجد حاضر اوڑیر محترم مکرم عزت مآب جناب حضرت مولانا حافظ امین الحق سے دامت برکاتہ اوڑیر محترم و مکرم جناب محترم قاری صفی اللہ سے دامت برکاتہم اوڑیر محترم و مکرم عزت مآب دیر محترم مداحی نبوی صلی اللہ علیہ وسلم جناب محترم الحاج الحرمین شریفین حاجی نور محمد سے دامت برکاتہم او زمان اسلام دیر و قدر مندو عزت مندو مشرانو نوجوانانو دا اللہ جل جلالہ بندگانو دا سرور کونین تائیدار حرم امام الانبیاء محمد الرسول اللہ پا اخلاص ہوئے صلی اللہ علیہ وعلا آلہ و اصحابہ وسلم مبارک امتیانو لرینا نزدینا راتلون کی درنو قدردانانو اللہ جل جلالہ وامن والہ وعز اسمہ ولا الہ غیرہم سرزما ددوانو جہانو خوشحالے کامیابے آو کامرانے نصیب کا دڑد اخلاص آمین ہوئے ما شمان غلی شید علوی کسان لک امین ہوئے گنونن چی منگا ہوتا سو دل تراغلی دی جامع مسجد تا دی جماعت تا دی مدرسے تا دا امیر آباد نو غالباً تا سٹول ملگری ریر خبرداری پدی خبرہ چدا ستاسو پدی جامع مسجد کی او پدی علاقہ کی دا قرآن کریم ختم یو بچی کڑے حسن علی چداغا دا مجاہد شہید مرحوم مغفور بچیرے اللہ رے دا والد محترم پا قبر بانے انوار و برکات نازل کی قبر دے و تعالیٰ پاک دا جنت دا باغچونا باغچہ دا جنتو گرزی آو
پاس باندگانو تا دی اللہ صبر جمیل نصیب کی زمونگا استاسو دا دی علاقی چه سمر مشران وفات شوی دی کو آغا ناری ندی کو آغا زنا ندی اللہ دی زمونگا استاسو طول مشران زمونگا استاسو نا پتور لحق کی خوشحالے کی او شکم جوندی دی نو رب العالمین دی آغی چکم دی پا جن بانی خوشحال او آباد لری او ترون صاحبان جناب محترم اشرف سیب دی ذاکری سیب دی معزولہ سیب دی لیقت سیب دی سون رونا چیدی ٹول دی اللہ پہ اتفاق خوشحالے باندے اولری آو زمونگا استاسو دا سون مرگیری مشران ملمانا قربانا لرز دین چراغلی دی اللہ نے دا ٹولو دارات لل پخبل جناب عالیہ مبارک کی قبول او منظور کی زمانہ مخ کی زمونگا استاسو دیر محترم چی مونگلا والا والا ما شمانانو او دا گیری ختم لا نور آگلے حاجی نور محمد سیب زمونگ والد گرامی حضرت مولانا ایوب جان سیب نور اللہ مرقدہو اگی سرب محافلو کی باو او اگی اس وفات دی اللہ نے زمونگ والد گرامی استاسو طول مشران دے اللہ پا قبرونو کی خوشحال کی اگی سر بدی پا محافلو کیو او اگی اسم ما سوچ کہو میں ماشاءاللہ بارک اللہ میں ورسروی میں دبان دخلے میں ربانی دا چی دی اسم لگیا دے دا حضور علیہ السلام مدح سرائی پا دی عمر کی کئی دا بینی ہی دا اللہ میں ربانی دا تو اگی تاسو تخپلا زیریو لگولا چونکہ زمونگا استاسو دیر محترم مکرم عزت معاب شیخ القرآن والحدیث حضرت مولانا صدودین سیب دامت برکاتہم جلوہ فروز دی تشریف فرمارے دی مخ کی خبری کولم ماتا بے دبی دا خود ماتا تپوسو کچھ اجازت دی نو اگا اجازت راکو نو الامر فوق العدب نو داغی دا امر مطابق زی انشاءاللہ یو سو خبری با دا قرآن کریم با فضائلو کی تاسو توکما زکا چھ نسبت دا قرآن عظیم مبارک دے دی معشوم بچی قرآن عظیم ختم کردے نو رازے دا دی فضیلت با بیان کم موتا پہ پا خوشحالے کی ور سر مرگیریو نو چھ موتا لبا اللہ سمر اجرنا خیرنا برکتنا راکی او زمونگا استاسو دا طولو نننی نسبتن چی دی نو آغا دا اللہ دا دیر شپاری قرآن کریم مبارک سر دے ماشاءاللہ ماشاءاللہ ویشی جدا کلا دا آغا ماشوم دے الحمدللہ چھ دا قرآن عظیم ختم کردے کینا بچی او اللہ پاک دے زمونگا استاسو بچیم طول کامیاب و کامران کی او دا ماشوم بچی دیم اللہ کامیاب و کامران کی اور رب العالمین دی دا قرآن و دا دین و دا اسلام کل خادم تے نو گردے ما تو سگو رہی زمونگا استاسو ننی نسبتم قرآن عظیم سر دے او چی نسبت دا قرآن سر دا چا پیدا شوی دے دا غبدل اللہ کلا ورکڑے دا عزت ورکڑے پا مکہ معظمہ مبارکہ کی اللہ سرزمہ یوزے دغا خار لبوزا چاچی مینوی خودی دی بوزی نا دڑا دخلا سما شمان غلی شیلوی کسان لگوئے دا چاچی مینوی پڑکے نو خودی دی ورل سرزمہ بوزی اور پسی بیاد مدینی دا جانان سلام العظیم اللہ دا دیر و آداب و سر یوزے مدینی دا مکی معظمین چی 15 کلومیٹر فاصلہ کی باہر شی نیو مزیدار غرخ کاری چاگی تا غار حراوی مخ کی دا حضوری پاک مبارک پا زمانہ کی دی تا پوڑے نوی اس ور تا پوڑیم دی پا دی پوڑو با پا دی غر با حضوری پاک مبارک دا مدینی جانان بر غار حرا غر مبارک تا خط پاگی کی دنن یو اسمس تلقون دے زیری حضور پاک مبارک با پکی غور و فکر دا اللہ پا کائنات کی کاؤ او سوچ و فکر کی وہ حضور پاک مبارک لگیو او ما تو گورے پدق دوران کی جبریل امین علیہ السلام دا دو کونو سردار لرائی دا دون مبارکی گٹی دی چی جبریل علیہ السلام قدمو نگدی
دا دون مبارکی گٹی دی چی پدی بانے دا مدینی منوری جانان مبارک قدمون نگدی صحابہ کرامو پہ قدمون کیخا تابعینو تب تابعینو دا سلور مذاہب امامانو امام حنیفہ رحمت اللہ علیہ متقدمین متاخرین محققین ائمہ مجتہدین فقہاء کرام نیکان بزرگان اولیاء صلحاء اتکیو پدی مبارک زیبان قدمون مبارک خودی دی الحمدللہ او غالباً دی مجمع کی بندہ سی مرگری چی پدغ زیبان قدمون خودی دی سبحان اللہ ہوئے خوش قسمت ابوتو ہوئے ماں چی دا غزے سر قدمون لگی دلی او نظر بیا پا دا غزے لگی دلی چوے کت جبریل امین علیہ السلام مبارک راہے حضور پاک مبارک دا مدینی دا جانان دربار علیین تازیلی لگی اگلو آگے سرور کونین دا مدینی منوری جانان محمد الرسول اللہ و اخلاص ہوئے صلی اللہ علیہ وسلم مبارک لرالو دا مدینی منوری جانان مبارک توئی اقراء اللہ سرور کونین مبارک و توئی ما انا بقارئ ظلستن کنیما سرور کونین مبارک تبیاوی اقراء اللہ ما انا بقارئ ظلستن کنیما سرور کونین مدینی منوری جانان مبارکی سیدی مبارکی سریو زیکھڑلو زوری ورطور کرلوی اقراء اللہ سرور کونین مبارک لگیاشو اقراء بی اسم ربک اللذی خلق الانسان من علق نزول قرآن کریم شروع شلو دا غار حرا پغربانی جبریل علیہ السلام مبارک تمامی وزری خوری کڑے دا اسمان تمامی کناری بندی کڑے وے اگلنو سروری کونین دا مدینی منوری جانان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کور تلاڑ دو او بی بی خدیجی رضی اللہ عنہ توئی زمیلونی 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 پجاموں کی من غاڑا ساجی بنندارے میں اکتلی دا غار حرا پغر مبارک بالنے پکھنزے کی نزول قرآن کریم مبارک شویدے پکھنزے بانی چی جبریل علیہ السلام مبارک قدم مبارک خود لی دی دمدینی جانان قدم خود لی دی نزول قرآن کریم شلو شیطان بمخ کی برخت لو دا فرشتو خبری بھی اورید لی ناگنتا سدما خام دمان زنبات باسمان کی اورنا گندی وینے چرنا بلوی بیامل شدیت شہاب ساقب ہوئی شہاب ساقب دا دا اوریو شغلہ دا روانی روانی ملش ابلیس شیطان ممخد لو دا فرشتو خبری میں اورید لی و شکل نزول قرآن کریم شروع شلون دغرنا پیدا شلا ابلیسی برن پر خود لو نو شیطان رال لو پدر دجلا باندے دپا سے تخور کلو او خفو الار دی کشران شیطانان رال لے ورطوی مشر شیطان تا کشران ولی خفی وی مخیب زبر ختمہ اسرا بانی دا اسمان دروازی بند شلے
ما بانی شکم ما بخبری دا فرشتوری دلی اغرا بانی بنی شلی ما پسی دا اوری و شغل را روانی سچل شوی دی سحادث شوی دا کشران شیطانان ورطوی خفکی ما خبر در لروڑوا وی سنگ خبر روڑی او شیطان توی لار شام تا بل توی لار شی عمل تا بل توی لار شی عراق تا بل توی لار شام کی معظمی تا دا ہر خار نمال لگی لگی خوری روڑی او چکلی دا ہر زین خوری روڑی لی چی دا شام اگا خوری بوی کلاغی نبینت لو چه د یمنی بوی کلاغی نبوی نتللو اگلر چه د عراقی بوی کا بوی نکولو خوش د مکی معظمی شگی او خوری بوی کلی نو شیطان ورطوی کشرانو شیطانانو د مکی معظمی دا خار دا خارون قربان خوشبوی روان دا دا خوشبوی دی ولد للعا دا دی ذکر للعلماء کرام فرمائی چی دا مدینی منوری جانان مبارک بانی نزول دا قرآن کریم مبارک شروع شوی دے نو دا قرآن کریم مبارک دا خاطرہ دا قرآن کریم دا برکتا دا مکی معظمی دا مبارک خارو دا مبارک شگنا او خورنا دا قرآن دا برکت خوشبیانی روانی ویا دا قرآن کریم سے چکم سے کی نزول کی دا خور بانی اثر کڑوے اغینم خوشبوئی اطلاع گورے کلنا کل اللہ قرآن کریم کی قسم خوڑے دی پخار دا مکی معظمی بانے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد والتين والزيتون وطور سينين وهذا البلد الامین پخار دا مکی معظمی قسم خوری مفسرین کرام فرمائی چی ولی اللہ پخار دا مکی معظمی قسم خوری وی زکا خوری چی پدی خورو کی دا مدینی جانان پیدا شوی دی پدی کی دا مدینی جانان مبارک سترگی مبارکی کلو کڑی دا بی بی آمینی پغیگا مبارک کی نو دی خورو تا اللہ زکا خلاور کڑی دا اور آشی شکل قرآن نازل شنو خورو لاللہ نورو خلاور کا خوشبوئی تروان ہو ننچه دا قرآن عظیم دا تلاوتو نکیگی دا ذکرو نکیگی دا پا نبی کریم صلی اللہ علیہ وسلم درودون تلاوت کیگی قال اللہ قال رسول بیانیگی دا قرآن کریم ختم شوے دے ننن با دا دی علاقینا دا دی مشرانونا دا دی نوجوانانونا پا دی تمام علاقہ باننن دا اللہ دا رحمتونو دا خیرونو دا برکت بارانون راوریگی دا کم کسان چه سبحان اللہ ہوئی نو دا ٹول با پلوندیگی دا اللہ پا دغا رحمتونو بلوندیگی سوک چه لگی شنڈی خوزی سبحان اللہ ہوئی او چه سوک نخوزی نو خودی دی پاگه ایسا بی سر اووری اللہ سر زمان دا دنیا و دا خیرت خیرون نصیب کامین ہوئی نو ما تو سگوری قرآن کریم دا دا اللہ دیر وفادار کتاب دے نزول دا قرآن ش خورو بانی اثر ش ما تو گوری چه موتا قرآن ویو زما استاد بدن نب خوشبوئی روانی کستا بچی قرآن وی داغا دا بدن نب خوشبوئی روان دا کستا پا کور کے قرآن ناری نزنانا وی داغا کور نب خوشبوئی روان دا ایک چی پا دی جماعت کی دا ما شمان طلبا لگیا دی قرآن کریم درس کئی دا دی تمام علاقینا الحمدللہ دا قرآن کریم دا برکت خوشبوئی روانه دا چه سڑی جوندی وی
پلار کی روانی قرآن وی ذکر کے درودون وی خوشبوئی در نروانا دا که پسورلے کی خوشبوئی در نروانا دا او که دا دنیا نلار شی او قبر تلار شی زما پا خود قسم چی دا قرآن او دا مدینی دا جانان دا محبت خوشبوئی بستا دا قبر مبارک نم روانی اللہ دی زمونگا استاسو دا ٹولو دا اللہ سرو دا مدینی دا جانان سرو قرآن سر ربط اللہ نورم مضبوط کی امین ہوئے چاچے قرآن پخبل اولادوی خدے بسور کئی مجاہد سے منن قبر کے سونا خوشحالی مرحوم مغفور ولی بچی دا قرآن کریم ختم کرے دے پدی فضائلو بایو سو خبری اتوک سرور کونین دا مدینہ منوری جانان فرمائی کم انسان چی خپل بچی عالم لرا وستلو حافظ قرآن لے را وستلو عالم دین لے را وستلو مولانا سیب قاری سیب حافظ سیب ورطویلا چی بچی اویا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ کلمہ مبارک معشوم بچی تویلا معشوم بچی دا اللہ یو اسم ذات وصفتی دنون مبارکان وارستل سرور کونین مبارک فرمائی شددی بسم اللہ کلمی ببرکت باندے اللہ جل جلالہ ددی معصوم مور و پلار او دغا حافظ قرآن او دغا عالما اللہ تعالی جل جلالہ بدغ بسم اللہ الرحمن الرحیم کلمہ مبارک بان ابخی بدغ بسم اللہ کلمہ مبارک بان اللہ مور و پلار ابخی طالبانو تاسو ما تا گوره چه سوک دا سی گوری تاسو دا سی گوره تاسو ما تا گوره چه سوک دا سی دی دا تاسو یو بل تا گوره ما تا توجه ما تا ساته دکا چه تاسو تا لگی ما توجه برابر ساته چه کم کسا خوا دی خوا گوری زبا تیم چه ما سوری چه زما خبر خوا توریا دی کنا توجه ما تا ساته زدا سی گیر چاپیره گوری نظره چو ما دا سمی چی مولی سے لگیا دینا دا خبری فضائل بیانوم دا حدیثو مبارکو پرنا کی چه سنا سفیدم ماتن ملوشی لکتا سی ووری نو زما خبرم زدکا نو ماتن فیده دا تاس ووری دا نو تاسو تن فیده دا دا یو معشوم بچی پا بسم اللہ کلمہ بانی اللہ درے کسان بخی یو دا معشوم بچی مور و پلار دا پکی اللہ بخی او یو دا معشوم بچی استاذ محترم حافظ قرآن قاری سے مولانا سے اللہ پدر بسم اللہ کلمہ مبارک بانے بخی بعض روایتوں کے راغلی چی دینا کبائر گناہونا صغیر گناہونا مراد دی کبائر گناہونا بغیر توبین نماف کی اللہ رزم دا ٹولو صغائر وارا کبائر لی گناہونو بانے دا عفی قلم مراد کرنا لگ دڑد اخلاصا اللہ رزم دا ٹولو گناہونا معاف ما تو سگورے جی قرآن عظیم مبارک دا سے وفادار کتاب دے کہ کم انسان پا بچی بانی یو پارو ویلا دویم ویلا دریم ویلا لکہ سنگا چی دا معشوم بچی حسن علی اغا من الجنت والناس ترارا سید لے دے رازی خوشخبری در کوم دا زاننا دا مدینی منوری دا جانان دا احادیث و مبارکونا سرور کونین دا مدینی منوری جانان فرمائی شکل دا حشر میدانو لگی گی اتل زرقام بدا اللہ پا حضور کی ولاری آدم علیہ السلام ولاری شیش علیہ السلام ولاری نوح علیہ السلام ولاری یو لاکھ سلیری زر پیغمبر آن ولاری
राजी गुलनो हर पैगंबर भयो नार लगैया नार बेसवी ढोल पैगंबरान बवई अल्लाहुम्मा सल्लिम नफ्सी नफ्सी या अल्लाह द हशर मैदान में आदम अलैहिस्सलाम बवई या अल्लाह मात खैर का नूह अलैहिस्सलाम बवई या अल्लाह मात खैर का शीश अलैहिस्सलाम बवई या अल्लाह मात खैर का इब्राहीम अलैहिस्सलाम बवई या अल्लाह मात खैर का इस्माईल अलैहिस्सलाम बवई या अल्लाह मात खैर का यौलाक सली जर पैगंबरान बवई करीमा या अल्लाह मात खैर का दयो ज़ैनब जुदा नारा बुलंदशी अगब सूकी अगब ज़मीन मदीने जानावी अगर नारा बद तमाम पैगंबरानों ने जुदावी अगर मुबारक बवी अल्लाहुम्मा सल्लिम उम्मती उम्मती खुदाए दा हशर मैदान लगी दिली दी अतल ज़रक़ाम या अल्लाह स्ताप हुजूर की वलाड़ दी करीमाए द तमाम पैगंबरानों मतियानम वलाड़ दी न एक करीम रब ज़मा उम्मतियानम वलाड़ दी हो या अल्लाह चिखमजे की ज़मा उम्मतियान दी या अल्लाह पहर से वलाड़ दी या अल्लाह ज़मा उम्मतियानो द खैर का हा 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 ज़मुख कुल पैगंबर वो खुदाया ज़मा उम्मती ची पका मसीम वलाड़ दे पका मज़मका वलाड़ दे पका मखौर वलाड़ दे या अल्लाह द हशर मैदान दे खुदाया ज़मा उम्मतियानो ल खैर का या अल्लाह ज़मा उम्मतियानो ल खैर वर्का बरकत वर्का दाना रब ज़मुन उस्ताद द कुल पैगंबर मुबारक पदक सख्त और वालिद मदीने मुनव्वरे जानान मुबारक फरमाई पदक दौरान की रब्बुल आलमीन रहमत बजोश की राशि बेदार शेखुलनुमा तो गोरे सोन सख्त और रज़दा ची पैगंबरान बवी या अल्लाह मात खैर का हर पैगंबर बवी या अल्लाह मात खैर का नंची ताखबल बची कुरान करीम लरा वस्तले दे द अल्लाह रब्बुल जलाल रहमत मुबारक बजूश की राशि अल्लाह बेलानु की फरिश्तगानो आया दा मजीदार मजीदार ताजु नवाखले नंद हशर मैदान लगे दे नंद क़यामत रज़ा शिकम इंसान पखबलो बचो ज़मा कुरान करीम वीली रे दा मजीदार मजीदार ताजु नयो से नंद क़यामत मैदान नन बेद क़यामत पोरस बानी इज्जत नखोमा दा मजीदार ताजु ने द मोर प्लार पसरुनु की दे मन क़रा अल क़ुरआन व अमिल बिमा फीही उल्बिस वालिदाहु ताजन यौमल क़ियामा हुजूर मुबारक फरमाई प्लार था मोर था बा अल्लाह कुल ताशपूशी कई ताजुन बे अल्लाह पर सर बाने वर्तवर की दी आका मौला फरमाई पागी की बसलोर सलोर मरगई लगी दिली यव यव मलगलर बदनवर दस्पो में नज़ियात पड़कागाने और अड़ागाने कई ए दगबा अल्लाह मुजाहिद से लमवर कई दगबा अल्लाह मालम रखी कमा बची बाने कतौवी तालबम दर कई कतासु पखबलो बचुवी तासुलम अल्लाह दर कई या अल्लाह द मुजाहिद से हम दग ताजुन नसीब का द कोरवाले जमीन दे टोलो मलगरो दग ताजुन नसीब दा तसबरकत दा द कुरान करीम द खातिरा चता बची कुरान लरौस्ती नो अल्लाह बस्ताब द हशर पर मैदान बाने दोन कदर कई स्ताब द हशर पर मैदान अल्लाह दोन एहतराम कई अल्लाह दी ज़मीन उस्ताद सुदा कुरान अजीम सरा मोहब्बत व मीन पैदा की कोई इंसान वही चराशा हिफ्ज़ द कुरान करीम पे का नाज़िरे का राशा चे हाफिज कुरान मशी
ما تو گوری جی حافظ قرآن تب اللہ پاک دا حشر پا میدان یو اعلانو کی نن خو بتا تا حافظ سے دا نظر نبت کاری طالبان پس تاسو پا جماعت کی خو تاسو یو خبر یا ساتے تاسو پا جماعت کی دا طالبان لگیا دی علم کئی حفظ کئی قرآن ہوئی چه چا دیل وظیفه ور کړي چا دیل خدمت کړي نو چې دی قرآن وای علم کوي ستاسو د ټولو نارینه او زنانو په دې علم کې دی سره حصہ ده دغه تاسو خدمت کوي د دې خدمت به اجرونه څوک درکې جواب راکې لګ دړو د اخلاص الله به دې اجرونه درکې ورازي ګلونو چاچی په خپل بچو حفظ وکړه نو کده د خاندان د قبیلی لس کسان جهنم ته تللی دي دروازې ورپسې را بندي الله به حافظ قرآن ته وي حافظ قرآن ستا د سینه راته ډېره محبوبه وه او ستا په سینه کې ما دېرش پارې قرآن کریم جمع کړی دی لاړ شه د جهنم دروازه کولاو کا تا ته دا اتارټي حاصله ده ستا سینه کې قرآن دی د جهنم جیل کولاو کا لس کسان قیدیان د جهنم د جیل نظام سره جنت ترا روان کا د جنت سیل بتا اللہ تعالیٰ دغه کسانو لور کی د یو حافظ قرآن په شفارس باندې سونلوی اعزاز دی او بنگلب اللہ حافظ قرآن لسمن ورکی سروری کونین مبارک فرمائی چاچی د قرآن حلال حلال گرنی دی حرامی حرام گرنی رب العالمین بوتوی حافظ قرآن استادا سین مبارک رات دیر اگر آنوا دا الحمدللہ رب العالمین شروع شاہ یو آیات چوے الحمدللہ رب العالمین یو چت بنگلدا الرحمن الرحیم دو چتا مالک یوم الدین درم چتا ایاک نعبد و ایاک نستعین سلور چتا اهدنا الصراط المستقیم پینز چتا صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین او چت بنگل بدر کی سبحان اللہ پسر پسورت فاتحہ کوم انسان چی بیا اے گلونو رائی یو پارے ویلا دویم پارے ویلا دریم پارے ویلا چه من الجنت والناس تو رسید لو شپک ذرا شپک سوا شپک شپیت آیاتن تلاوت کل نو دی حافظ قرآن تب اللہ شپک ذرا شپک سوا شپک شپیت چت بنگلب والا اللہ پا جنت کی ورکیا دا سناشنا خبر دا قد بے سمری پا جنت کے بعد انسان قد سمری درینیم گز بہر انسان پلنی شپیتا گز بہر انسان اگو دی 90 پٹ پی ہر انسان 90 پٹ چسڑی 90 پٹی او درینیم گز پلنوی ندون بولا اللہ دا چوکاٹونو دا بنگلو پروگرام ہم پا دگا قید بانی کئی او زموستا قید چلی اے شپک پوٹا پینزا پوٹا او پوٹا نو آغا نظمون استاسو ترکان لگیا دی مکن چوکاٹو نا جوڑی پا جنت کی ترکانان مرکانان نشتا ٹول عرص با انشاءاللہ تیار برابر ملاوی گی کہ خیری یا اللہ مالم دغا بنگلی راکا دی ٹولو ملگرو لے ورکا گرد اخلاص ممینو نوی ما خیالی پورا وارم پی نرازی چکرانا دا ما خیالی کنا تاسوی چی پامین خوی نرا کئی نا اے دا اللہ پا امید سر دا رحمت امیدواریو چی اللہ با انشاءاللہ دا بنگل را کئی که خیر انشاءاللہ وچا چی پا خپل اولاد قرآن عظیم ہوئی که خیری اللہ با دا بنگلی ورکی اللہ دی مالم را کی واللہ دی تاسولم در کی لخود رد اخلاص امین ہوئے کر اس میں دا حافظ قرآن مور او پلار خفشی چی مال اخو اللہ زما بچی لخو اللہ پاک بنگلہ ورکا او دا سے ناشنا بنگلے ورکا او دا سے ناشنا مقامی ورکا
اوس به مور او پلار وای چې زمون کملار شو مونږ له هم بنگله پکار د کنا نو ما تاسو ګورئ حضرت انس رضی اللہ تعالی عنہ مبارک فرمائی وی حافظ قرآن تا چھپ جنت کی اللہ جل جلالہ سون بنگلور کئی دمر بنگلہ با اللہ جل جلالہ پا جنت کی دا حافظ قرآن مور و پلار لمخوا کی ورکیا ورسره به خوا کې دا صاحبان دا حافظ قرآن چې کومه بنگله د نو مکه نه بنگله په جنت کې ورسره خوا کې دا حافظ قرآن د مور او پلار بنگله وي یو ځای وي ګوانډیان وي د یو بنگلی داغی خخته به د څنګه لګېدلي نبی کریم صلی الله علیه وسلم فرمایي وی په جنت کې چې جنتیانو له الله کومه بنگله ورکوي یو خخته به د سرو زرو لګېدلي او بله به د سپینو زرو لګېدلي ځکه چې کوم انسان قرآن سره مینه کړې ده الله جل جلاله به ورسره دا محبت او دا مینه کوي یرا اللہ خود زمونگا استاسو پسینو کم دا قرآن کریم قدر پیدا کی اس خود معشوم بچی ختم کرے دی چکم بوڑاگانو قرآن مجید ندی ویلے کم نوجوانانو قرآن مجید ندی ویلے انشاءاللہ ٹول کے خیری اے دی جماعت کے اللہ سروادو کے چنن نبات چچا قرآن ندی ویلے کہ خیری اغیبم قرآن مجید شروع کئی کہ خیری انشاءاللہ دا صدا کنا دا جواب را کے شروع بکوئی جواب را کہ چا نی ویلی اگیب شروع کی کہ چا ویلی دی اگیب تلاوت برقرار لری کہ خیر انشاءاللہ ایلا سونا پورے با قرآن کریم سرمی نکو جواب را کی مرگ خیر سلگے پورے با قرآن سرمی نکو دا الفاظ را سر بیا دوہراو کی کمی پورے با قرآن سرمی نکو دا مرگ خیر سلگے پورے با قرآن کریم سر وفاقو کہ خیر بس دا یو نوجوان تذکرہ کم لگ بیدار شے مسک خیر دی مخیم پو کم کو یا پو وم کو نن خیر دی که پو باندی شی لگ نن دا ختم مبارک شپا دا قرآن خاطر با لگ مونگا بکو خیر دی دا درخواست کم طولو مشرانو تا نوجوانانو تا مولانا سے محترم انشاءاللہ خیر دی که دا سے پو وقلیت شنو مولی سے با قلی جزاک اللہ جزاک اللہ علی دے طولو ملگرو دا محبت و دا مین قبول کیمینو آئے نو ما تو سگو رئی دا یو نوجوان تذکرہ کوما اللہ رزمونگو استاسو دا طولو نوجوانانو دا اللہ جل جلالہو دا قرآن کریم مبارک سر محبت و مین سیوا کیمینو آئے لگ دڑا دا خلاصا عزیز سرور کونین مدینی منوری جانان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک دشان مبارکن قربان شمع کم قرآن کریم چی پی نازل دی اللہ ولسون شانو کمال ورکڑی دی رتبہ ورکڑی دا چھ پکور کی تلاوت کی دا اللہ رحمت باران نراوریگی ناری نکوی زنانوی پٹول دا اللہ دا رحمت باران نراوریگی یو معشوم بچیا پلار کی روانہ دا یو کورن آواز رات للو پخوانو کورن نبد قرآن کریم دا تلاوت آواز را روانو دا غید کورن دا آواز را دی بسم اللہ الرحمن الرحیم بدی معشوم و تغوگی خودی ناگنا بسم اللہ کلمہ را واغشتا وقت لاڑا رت لاڑا قراریونیو کورت چرال لاری یہودی دی موری یہودن دا مروتو یہ زما بشیرہ شزی جارو کناگا نزی چی جارو کی جاری روان استلا وی بسم اللہ الرحمن الرحیم
علا بچی را شوڑو آغا چوڑی خگل بسم اللہ الرحمن الرحیم وزما بچی دا خود مسلمانانو کلمہ پا زبان بانیوے دا کلمہ مویا پلار دی یہودی دیز یہودنے ما خاندان ٹھول یہودیان دی اسنستا بدن تا نقصان درن کی ورتوی زما موری دخل کو دزڑ د محبت یو کاسوی د چا دزڑ کاسا دس سیمینی نڈک شیوی زما دڑ کاسا چی دا اللہ جل جلالہ د محبت نڈک شوی دائے پلار لگی شما قیمی قیمی کی خوزد بسم اللہ کلی بید نوڑماؤ پلاری چراغی بی بی کی نسل خاوند خبرون دی بیابوے خبر نیما بچے خوید مسلمانانو کلموئی وجلی پکار دی شم لگی دلی داسن چد دین نوری شمیو لگی نوری شمیو لگی ورطوڑی رخدا ناگنا دی پلار سرے گتموا دسڑو دپارا دسرو گتم حرام دا دسپینو حلال دا گت میرا واغستلا او ناگنا دی خپلی ما سن لے ورکلا بچی چکل دسبا دفتر تڑیو ٹیلز ممالا پدا گتم دوبارا راکے رے رخدا لاسی انیولو گت میرا وارست جیب کی واچونا نگنوی بسم اللہ الرحمن الرحیم گت بجیب کی واچولا مسو بچیو دشوا دنی مشپی بابا جان را پاسی دلو کم گت ماچی دا شپی ولخ پل بابا جانور کڑوا آغا گت میں دا معصومی دا جیب نداوار استاخوا کی دریاب بے دلو سین بے دلو اگیتے تے گزار اکڑلا خمد علاق برا چاہے تو کیا ہوتا ہے مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے چه سباش یو کسراغی مچی مار دی مزیدار مہینی ولی دی دروازہ ٹکید دی یہودی دروازہ کلاوشو چویکت مچی مارتوئے سنگر آلے سے بیگا مخکار کڑی دی مزیدار مئی پجال کے راغلے وے ڈیرہ خدکور دے دننک ماشوم بچی بیدار اکڑلا ماشوم را پاسے دل بچی دا مئی صفا کا ٹنگرے ٹنگرے کا مسالی ورکا ویت لواز روانے گم ڈیرہ خدا اشی بچی ناگن چان راواغ استلا دکب بگیر بانی کی خود بیاوی بسم اللہ الرحمن الرحیم دکب گیرے چکل کلو کڑلا کم گتما چی دنی مشپی بابا جان دریاب تغرزو لے واچوی کتونو دکب پگیر کے پرتدا ناگنے بیارا واغستوی بسم اللہ الرحمن الرحیم جیب کے واچولا مائی برابر شو چکلت لو خاون خود توی چی آواز بے پمان وجلی دا بی بی تب امرا سر حمد کے دیر خدا پلار دا مخیرہ روان دی مور دا شانا وڑکے بچے پا میدان والاڑا دا ایک گنے صدا پا اللہ مہین دا بسم اللہ کلمے پا زبان بانے دا
د دې د قتل منصوبه ده دواړه په یو ځای وژني او چې کوم وخت پلار را روان دي دې طرفه مور را روانه ده بابا جانا په قلار شي ویا طبیعت ولی ناقرار دی بچی نور خبرې پرېږده کومه ګوتمه چې د شپې تاله ما درکړې وه ګوتمه راکه بس وتوی بابا جانا دغسی وای عجیب دے لاس کی وی بسم اللہ الرحمن الرحیم لار حیران دی مور حیران دا بچی دا گتم دا کنزی نرالا دا خو ما دریاب تا غرزولی و بابا جانا خبر نیما خوشی تا مال گتم راکڑلا ما پا جیب کی واچولا بسم اللہ کلمہ میویلا سبا چی را پاسی دمائی تاوی صفا کا چی ما دا کب پگیرا بانی چاڑو لگو لبیامی بسم اللہ کلمہ مبارک ویلا اگا گتم می دا کب پگیرا کیو مندلا بیا میرا واغستا جیب کی می بسم اللہ کلمہ بانے کے خود اللہ شتاوی بیا گت مرا کنو بیا می دا اللہ نمون واغست اللہ او گت ممی پا بسم اللہ کلمہ مبارک بانستا پلاس کی خود اللہ خزا خاون تا گوری خاون خزا تو ایمون خود دی دا قتل منصوب جوڑولا خو معلوم دادا چه دا کلمه را تا حق اخکاری گور خزا تم یهودنے زم یهودی ما او زمو خاندانم یهودیان دی رازکم موتا غوارو چی دا کلمه پخپل بانیو ویو کی دیشی چی اللہ پاکم پی اور دا جہنم نبچ کی سبحان اللہ دا یوی ما شمی دا برکتا اللہ جل جلالہ ټول لس ورک ایمان ورک د ایمان سیری ورته الله په غاړه باندې واچولې نو الله دې زمونږ استادو د ټولو ملګرو دا زیری دا محبت دا مینا دا جذبه دا دې الله په خپل جناب عالیه مبارکه کې قبول او منظور وګرځي او د حضور پاک مبارک د مدینه د جانان سره د الله زمونږ استادو د امینه سیوا کی دا سو نمبرګری شراغلی د قران د برکت خدایم پا زما سر زما پا نمبر اجاز کی بیت اللہ شریف دا مدینی جانان لبوزا لگ درد اخلاصا لکه خوان بکی چې خدایم په نمبر اجاز کی بوزی مولانا سے پنرا سریتا سٹولا شقان را سر سوال کو ماتا ترابا سوال کو ماتا تائے سوال کو ماتا ترابا سوال کو ماتا تائے در کی دی کمی نشتا مغبوز بیت اللہ تائے سوال کو ماتا ترابا سوال کو ماتا او سوال کو ماتا ترابا سوال کو ماتا تا سمرا سروے سوال کو ماتا ترابا سوال کو ماتا او سوال کو ماتا ترابا سوال کو ماتا در کی دی کمی نشتا مغبوز بیت اللہ تائے سوال کو ماتا ترابا سوال کو ماتا تا سوال کو ماتا ترابا سوال کو ماتا او در کی دی جڑیگ ما شپورزی کڑیگ مائے دری کی دی جڑیگ ما شپورزی کڑیگ مائے دری کی دی جڑیگ ما شپورزی کڑیگ مائے کل باورز مزو حاغی مکمالات ہے سوال کو ماتا ترابا سوال کو ماتا او سوال کو ماتا ترابا سوال کو ماتا لگی شنڈی خود سوال کو ماتا ترابا سوال کو ماتا او در کی دی کمی نشتا مغبوز بیت اللہ تا
ہے سوال کوما تا ترابا سوال کوما تا سوال کوما تا ترابا سوال کوما غچی پائے صفا کی وی کالا پا مروا کی وی سبحان اللہ غچی پائے صفا کی وی کالا پا مروا کی وی غچی پائے صفا کی وی کالا پا مروا کی وی کالا بنصیب شدا غلوی سعادت ماتا ہے سوال کوما تا ترابا سوال کوما تا سوال کوما تا ترابا سوال کوما یا اللہ چاچی پہ مینوی نمبر اگجاز کے بوزامین ہوئے او چکم اخوا دی خواکی اغمرا سر بوزامین ہوئے سوال کوما تا ترابا سوال کوما تا سوال کوما تا ترابا سوال کوما تا او در کی دی کمی نشتا مونگ بوز بیت اللہ تا ہے سوال کوما تا ترابا سوال کوما تا سوال کوما تا سوال کوما حل تکی ملنگ ویزے مین کی چیرنگ ویزے حل تکی ملنگ ویزے مین کی چیرنگ ویزے حل تکی ملنگ ویزے مین کی چیرنگ ویزے وی کچکول پگاڑ دامی ببد جنگلی خواتا ہے سوال کوما تا ترابا سوال کوما تا او سوال کوما تا ترابا سوال کوما وی کچکول پگاڑ دامی ببد جنگلی خواتا ہے سوال کوما تا ترابا سوال کوما تا او سوال کوما تا ترابا سوال کوما تا جنت البقی سرا خواکی دان بی سرا جنت البقی سرا خواکی دان بی سرا جنت البقی سرا خواکی دان بی سرا تلچمی پمی نکاتی گمبتی حضراتا ہے سوال کوما تا ترابا سوال کوما تا او سوال کوما تا ترابا او در کی دی کمی نشتا مونگ بوز بیت اللہ تا ہے سوال کوما تا ترابا سوال کوما تا او سوال کوما تا ترابا سوال کوما تا شیو شاک روان ربا حل توی مہمان ربا شیو شاک روان ربا حل توی مہمان ربا شیو شاک روان ربا حل توی مہمان ربا یو زلید دنور کا سائل ہدایت شاتا ہے سوال کوما تا ترابا سوال کوما او سوال کوما تا ترابا سوال کوما تا او سوال کوما تا ترابا سوال کوما در کی دی کمی نشتا مونگ بوز بیت اللہ تا ہے سوال کوما تا ترابا سوال کوما تا او سوال کوما تا ترابا سوال کوما تا اللہ سوال کوما تا اللہ جل جلالہ ورل سر زمایو زی مرگری کا